نصيرآباد ۾ شهري اتحاد جي سڏ تي تعلقي اسپتال جو اڏاوتي ڪم جلد مڪمل ڪرائڻ ۽ ٽائون ڪميٽي جي صفائي ڪندڙ عملي جا مسئلا حل ڪرڻ لاء احتجاجي مظاهرو ڪيو ويو. مرتضيٰ چانڊيو، اشفاق مسڻ، ممتاز ڪلهوڙو، عنايت تنيو ۽ ٻين جي اڳواڻي ۾ پريس ڪلب آڏو بک هڙتال ڪري نعريبازي ڪئي وئي. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي اڳواڻن چيو ته تعلقي اسپتال جو اڏاوتي ڪم ڏهه سال گذرڻ باوجود مڪمل نٿو ڪيو وڃي. ۽ ٽائون انتظاميا ڄاڻي واڻي صفائي ڪندڙ عملي جا مسئلا حل ڪرڻ بجاء سندن پگهارون ڪاٽي کين فاقا ڪشي تي مجبور بڻائي رهي آهي. هنن چيو ته ٽائون ڪاميٽي جي گهر ويٺي پگهارون کڻندڙن ملازمن خلاف ڪا به ڪارروائي نه ٿي ڪئي وڃي. هنن چتاء ڏنو ته جيسيتائين تعلقي اسپتال جو اڏاوتي ڪم مڪمل نه ٿو ڪرايو وڃي ۽ ٽائون ڪميٽي نصيرآباد جي صفائي عملي جا مسئلا حل نه ٿا ٿين تيسيتائين احتجاج جاري رهندو.